بلوچستان ءَ سیادی داروکیں 54 چکانی پت عبدالمجید مینگل بیران بوتگ۔ بنشون ءِ ردا گوشگ بیت کہ عبدالمجید مینگل بلوچستان ءِ ضلع نوشکی ءِ جاہمنندے بوتگ۔ زانگ بہ بیت عبدالمجید ءَ کل شش آروس کتگ ءُ آئی ءَ وتی اولی آروس 18 سال ءِ عمر ءَ کتگ ءُ وتی گڈی آروس 75 سال ءِ عمر ءَ کتگ۔ گوشگ بیت کہ آئی زند ءَ آئی ءِ دو زال بیران بوتگ انت۔ گیش زانگ بیت کہ 2018 ءِ مردم شماری ءِ ردا آئی پجار بوتگ ءُ آئی نام دیما اتکگ کہ عبدالمجید مینگل 54 چکانی پتے۔ آئی ءَ وتی زند ءَ یک میڈیا ءَ گوں تران کتگ ءُ گوشتگ کہ من وتی چکاناں بہترین تعلیم دیگا آں ءُ وتی مستریں چکاناں اعلیٰ تعلیم داتگ انت، بلے نوں منی کوپگاں زور مان نیست ءُ من نوں پیر آں۔ گیش زانگ بیت کہ عبدالمجید ءِ 12 چک غذا ءِ کمی ءِ سبب ءَ بیران بوتگ انت ءُ گوشگ بیت کہ عبدالمجید چہ دل ءِ دھڑکن ءِ بند بوگ ءِ سبب ءَ بیران بوتگ۔